وتاتي اهلا وسهلا مرحبا بكم يا جماعه في لايف d'Algérie Part. Ça fait plaisir de vous retrouver. Bonsoir tout le monde. اليوم والله يا جماعه نبدا بالضحكه باسكو ولا غتضحكوني والله العظيم. اليوم يا جماعه عندنا واش نضحكوا. تبعوني مليح اليوم. On va parler d'un sujet qui concerne directement Algérie Part et qui concerne les projets d'Algérie Part, tout qui concerne Algérie Part. Il a trop grandi ya jma'a. Nos adversaires nous ont honorés aujourd'hui par une campagne de dénigrement, de diffamation. Nos adversaires ont publié dans toute la presse algérienne des articles d'Alena. Ou donc, bzaf منكم بعتونا des messages pour des explications. On va tout vous expliquer يا جماعة. مرحبا بكم. أهلا وسهلا وزول في اللون في لايف d'Algérie Part. Donc يا جماعة اليوم والله ندها بالضحكة. اليوم je voulais vous parler des sujets sérieux qui concernent l'actualité du pays, des sujets qui concernent les Algériens et leurs préoccupations, des sujets qui concernent l'évolution du quotidien du pays à travers les sujets les plus stratégiques. ما حبوش يعني لا غالب كاين توجور ناس في السلطه في الجزائر وفي بعض يعني في بعض المؤسسات تاع الدوله الجزائريه اللي النيفو تاعهم هابط، مستوى ضعيف، مستوى اردواز. اليوم يا جماعه لو كان تبعوني يا جماعه نحكي لكم اليوم على واش راهو صافي وكيفاش بدات كيفاش Algérie Part ou ma personne انايا apparemment que je dérange كيفاش on a provoqué une tempête médiatique énorme en Algérie. Alors يا جماعة واش صرا؟ اليوم خرجوا plusieurs articles dans la presse algérienne، الخبر، النهار، الوطن البارح، واحد لي جورنو هادو عبالكم في الجزائر كاين دي جورنو تاع الاخو تاع السردين هادوك، وكاين لي جورنو اللي عندهم كلكو بتي تيراج. على كل حال ما كنتش تقراوهم هادو لا بريس الجزائريين. نتوما الجزائريين راكو vous êtes très nombreux à nous suivre هنايا parce qu'il n'y a pas de presse, il n'y a plus de presse en Algérie. L'Algérie d'aujourd'hui elle est devenue l'Algérie تاع l'Égypte. l'Algérie تاع l'Égypte. ما تقلقوش يا جماعه، انا نشوف فيكم بزاف راكم تكتبوا 500,000 يورو 500,000 يورو، دوك نحكوا لكم ايفيكتيفمون واش راح نديروا. ضحكونا والله العظيم. دونك عبالكم لا بريس الجيريان ولات كيما لا بريس ايجيبسيان، شغل اون بروستيتوي دو دوسو، ماشي ميم با اون بروستيتوي à 500,000 يورو ولا un truc يعني ديبيل. سي اون بريس qui n'est plus crédible, que personne ne prend au sérieux. يعيطولهم بتليفونات كي لي جوج كي لي جورناليست en ce moment يعيطوهم يكتبوا. يا جماعه حنا واش صرا؟ حنا كتبنا ان ارتيكل لا سمان دارنيير. الارتيكل هذا واش قلنا يا جماعه يا ماليز، قلنا كاين بروبليم كبير في الرونسينيومون اكستيريور. الرونسينيومون اكستيريور اللي حاكمو جينيرال بوزيد يوسف. هذا جينيرال بوزيد يوسف كان في وقت بوتفليقه كان حاكم اللي تي اون بوست، ونحاه سعيد بوتفليقه قبل بالحراك براتيكوم موا د مارس واقيلا مول الحراك بكالكو طون اكزاكتومون تنحى. مي دورون لاني براتيكومون دو 2017 جوسكا براتيكومون 2020 2016 2017 jusqu'à 2020 il était au pouvoir حاكم دو l'enseignement extérieur. بون هذا جينيرال بوزيد يوسف يحكوا عليه بزاف حوايج. كاين هذاك الوقت كان يقول لك باللي كان تابع لقايد صالح، من بعد هو حب يتقرب من عند قايد صالح، ومن بعد ديك السعيد بوتفليقه حشاها له. كيف حشاها له لبوزيد يوسف؟ يعني كيف سعيد بوتفليقه الى نوتراليزي بوزيد يوسف وما خلاش يروح للقايد. كي مرض اون ايتي 2018 كي مرض جينيرال طرطاق بشير طرطاق اللي كان هو لو كورديناتور دي سيرفيس سكري اون الجيري، كي مرض نحاوه الى ايتي اون كونجي مالادي بور سو سواني. مام مرتو مرضت هذاك الوقت ومامون عطاولو لانتيريم، يعني اللي كان حكمها لانتيريم لا فوا بور لي سيرفيس سكري الجيريان سي بوزيد يوسف حاكم ليكستيريور ولانتيريم توت لا كورديناسيون. ا ليبوك سيتي جينيرال عبد القادر اللي كان حاكم للرونسينيمون انتيريور. بون وكانت كاينه حرب بيناتهم يعني بين 2019 لكم النظام الجزائري بدا ينهار. À partir de 2018, c'était l'année, la dernière année durant laquelle il a commencé à s'effondrer. Le général Abdelkader était en guerre de clan contre le général Béchir Tartak. حبوا يديبلاصتو. بوزيد يوسف يتقرب من قايد صالح باش يديبلاص الطرطاق. سعيد بوتفليقه وقايد صالح يضربوا بيناتهم. هذا كاع تاريخ. هذاك شنهار يا جماعه ندير لكم une émission. Pourquoi pas? Moi je suis en train de penser à un livre avec tout ce que je sais, avec tout ce que j'ai vécu, avec tous les contacts que j'ai au sein du pouvoir algérien. Je vais écrire un livre sur les noms, les dates, les faits. Dans une émission je peux pas tout raconter. Je suis obligé de résumer باش تفهموا الامور. Donc معليش دونك هذا بوزيد يوسف حرقوا سعيد بوتفليقه حشاها له. يعني il lui a fait un piège. قالوا تحكم الانتيريم
في بلاصه طرطاق. هو كيحكم الانتريم حسب روحو خلاص الحق. هو سعيد بوتفليقه حطوه في الانتريم باش يكسروا باش يبعدوا على القايد صالح، باش قايد صالح نو با ريكوبيري. قايد صالح غير شاف باللي جينيرال بوزيد يوسف حكم الانتريم، قال باللي هذا خداع وحاب يخدم مع سعيد بوتفليقه، ماهوش حاب يخدم معايا، دونك تبدى عليه. سي كي باسي بور سا كي صار الحراك، وكي طاح في 2 افريل كي طاح بوتفليقه نحاه قايد صالح ونحى الكرون بريزيدونسيال، il ne l'a jamais rappelé بوزيد يوسف. هذا بوزيد يوسف قعد سي با لا بين دو روفنيغ على بوزيد يوسف، حكايته كومون il a été ليستوار في المالي واش صرالو اكسيتيرا، لو باركور تاعو منين جا من جي. انا ما يهمنيش هاد الامور، انا ما عنديش مشكل مع الاشخاص، انا مشكلتي مع المؤسسات. كي ندير المؤسسه تاع الدوله في الجيري ما تمشيش مليح، تمثل نهضر عليها ونقول بلي يا مالاز. قلنا بلي يا مالاز وسان دو رونسينيمون الجيريان، وقلنا بلي لي رابور راهم يلحقوا لا بريزيدون سي دي رابور ايروني. غلطوا بزاف ناس، غلطوا رئيس، غلطوا تبون وجماعه تاع البريزيدونس، وغلطوا ليطا ماجور تاع لارمي، غلطوهم في دي دوسي استراتيجيك، دي غرو دوسي استراتيجيك اللي غلطوهم فيهم. علاقات مع تركيا، العلاقات مع روسيا، الملف الليبي، الجزائريين اللي عايشين في الخارج عطاو لهم على عبدو سمار وعلى ناس واد اخرين، قالوا بلي داروا فينالمون كونت يو دي فيريفيكاسيون ils ont vu que toutes les informations, la majorité en tout cas des dossiers, des rapports qui ont été dressés par الجماعه تاع هذا الجنرال يوسف وجماعه تاعو خرجوا فو، ولا سيتي une marge d'erreur يعني grossière، un travail qui n'est pas professionnel. وقلنا بالك كاين ناس راهي تهضر مع تبون باش يولي جنرال بن داود. هذا بن داود جنرال معروف اللي كان هو في وقت بوتفليقه هو ثانيك، بوتفليقه عطالو الانتيريور مول العهده الرابعه. من بعد هو كان حاكم هنا لومباساد دالجيري، وكان حاكم في لومباساد دالجيري ا جنيف. il a une longue expérience à l'étranger في دي ار اس في لي زومباساد بين جنيف و باري. حنا كي خرجنا هذا الارتيكل حنا ما قلناش بلي بن داود راح يولي، اتونسيون، اون جوست دي بلي يا مالاز الخدمه تاع الاكستيريور، الخدمه هذه ما راهيش مليحه كاع، ما عندها حتى معنى. لي رابور راهم يلحقوا تبون، واللي كونسيي تاعو ليطا ماجور فاق بلي لي رابور تاع الاكستيريور خروطو لا بروف دوسي ليبيان الجيريا اللي ابسونت، حتى واحد ما حب يستعرف لا بوزيسيون تاعها. الناس كاع راهم يتبعوا في لا روسي مقسومه، الاستعمار الروسي والاستعمار التركي. في الدول لو ماروك تعقبنا، المغرب راهو تعقبنا. toute la majorité des capitales africaines sont en train de soutenir le Maroc. Ils ne veulent pas soutenir la position de l'Algérie par rapport à l'Afrique subsaharienne, par rapport au Sahara occidental, etc. Bon, هذا l'article il a beaucoup dérangé. Il a beaucoup dérangé. مع الأول واش دار النظام الجزائري؟ جماعة تاع هذا يوسف على كل حال بالك هو قالهم ولا هما الشياطين تاعو، جماعة من الأجهزة تاعهم داروا اون كومبان ميدياتيك. مع الأول راحوا بداو دون 2-3 سيت ماشي معروفين، وجابوا هذاك الكولونيل شريف، الكولونيل العربي شريف، باللي راح سبنا. قال باللي عبدو السمار خرج لانفورماسيون هذه باسكو عبدو السمار يخدم مع لي ماروكان ومع لي فرونسي. لا تيوري دو كومبلو، يعني انايا قال لك بلي نخدم مع لي ماروكان ونخدم مع لي فرونسي. سي بور سا جي écrit cet article là. دونك على حسابهم انا travaille pour les français et les marocains. يعني لا تيوري دو كومبلو كيما لي فو فوري سي لي étrangers سي لو كومبلو، كيما البروبليم تاع الكورونا سي لي سابوتور، دائما سي لا تيوري دو كومبلو. ما عليناش. من بعد حنا جبدنا له الحكايه تاعو هذايا العربي شريف، قلنا السيد هذا هو كي ديغيغ لومبريزونمون تاع الجماعه تاع فرونس 24 تاع منصف ايت قاسي وتاع رمضان رحموني، وجبدنا حكايته مع لا ميتريس تاعو كي نونسيان ريسبونسابل تكنيك تاع فرونس 24. حكينا كاع الدوسي تاعو كيفاش تحاوز مهنا الجبار، كيفاش حاوزوا لي سيرفيس، وكيفاش انسان موسخ، كيفاش دوكا راهو خدام حاكم لا سيكوريتي تاع باب الزوار. يعني بهدلنا، حكينا على كاع حكايته، كيفاش لو ليان تاعو مع جنرال كمال عبد الرحمن لونسيان باترون تاع لا ريجيون لا دوزيام ريجيون ميليتير تاع وهران لافير تاع لا كوكايين. خرجنا له كاع الدوسي تاعو بهدلناه خلاص. دونك لو بيون تاعهم طار، زعفوا هما ما عجبهمش الحال، شافوا باللي لا رياكسيون تاعنا il était beaucoup plus efficace que leur réaction، يعني تبادلوا. دونك الضربه اللي داروها غلطوا، ما كاينش راحوا جابوا العربي شريف. يعني امك كي تحب تهضر وتدافع على واحد، تحب تشيت كيش جهاز نظام ولا تشيت ليوسف، انا ما عنديش مشكل مع هذا يوسف، ما نعرفو ما تلاقيت به في العرس، ما تلاقيت به في العرس، ما راهو نصيبي انا يريح ما يريحش ما دخلني فيه. انا قلت واش عندي كمعلومات وباللي راهو في السيبله باسكو الخدمه تاعو نول. ميطون ان شاء الله يدير خدمه مليحه، انا كنقول بلي يدير خدمه مليحه. بعثوا العربي شريف ما فهمتش، العربي شريف هذه ما نجحت لهمش، هضر في واحد سبوتنيك درنا عليه، خرجنا كاع الدوسي تاعو موسخ على كل حال، لي زافير دو موس البالاس تاع بليده ايتترا. خلاص العربي شريف تاعهم لا صوتي اليوم واش يديروا؟ داروا اون كومبان
يعرضوا شكون اللي دارها. بدا الاول بداو بالجون انديبوندون. هذا الجون انديبوندون يا جماعه واش قال لهم؟ قال سوا ديزون بلي انايا جي توشي 500,000 اورو من عند ولد قدور. 500,000 اورو بور ديفوندر ولد قدور وبور دي ولا بور ساتاكي على ليطا الجيريان. ما عليناش. دوك جو فو ريبوندر. شوفوا انا عبدو السمار جو فو ريبوندر اليمون بار اليمون ونروحوا نشوفوا الريزونمون تاعهم. دابا شكون اللي خرج المعلومه؟ هذا لو جون انديبوندون يا جماعه، جورنال تاع 2000 اكزومبلير. يقراه ميم با شكون اللي يقراه؟ ما يقراش في لامبريمي، ما يقراوهش. وين يروح ديريكتومون لا بيشي تاع السردين ولا يروح حاشاكم عند لي تواليت، يعني بور ديريكتومون بور تيغي لا شاس. Personne ne le lit. C'est un vieux journal. Le propriétaire fondateur تاعو il l'a abandonné ici en France. شفيق عبدي هذا اللي يحاكموا. Celui qui a écrit cet article, un certain Kamel من ناصرية. هذا من ناصرية c'est un ancien correspondant à l'APS في Londres ou à l'étranger. Il était notamment à Londres. Il était coiffé directement par le renseignement extérieur. À la comme les correspondants de l'APS à l'étranger, ils sont tous coiffés par le renseignement. Quel خدام في l'APS دير الارتيكل عيطوا له قال دير الارتيكل هذا وتجوزوه. من بعد بداو يبعثوه النهار والشروق والخروط وكاع بلي انا جي توشي 500,000. انا جافرونت ديريكتومون جو دي لي شوز اي كون جو بارل افيك دي بروف. حنا الجيري بات nous avons sorti tous nos affaires avec des documents. حنا ce que Algérie Part a sorti comme document pendant 3 ans, nous existons depuis le mois de mai 2017. Entre le mois de mai 2017 et le mois de août 2020, nous avons sorti autant des documents, يعني le nombre des documents que nous avons sortis, toute la presse algérienne, من الوطن من ليبرتي للنهار الواح, ne les a pas sortis. وتقدروا ديروا احصائيات تدخلوا تشوفوا الجيري بات وتفرق بين المعلومه اللي كان فيها الجيري بات بالوثائق ماشي بالهضره ايتترا مع المعلومات اللي يديروهم الصحافه الجزائريه. ماتنون نركزوا معايا يا جماعه الحكايه تاع 500,000 اورو. ما عليناش جماعه باش نكونوا شويه مستوى كبير. انا وين راني؟ انا راني ريفوجي بوليتيك en France. Réfugié politique, ça veut dire que tu es sous la protection politique de la France qui estime que tu étais victime d'abus de pouvoir ou de hogra, etc. C'est la Déclaration universelle des droits de l'homme et c'est la Convention internationale de Genève. Donc à ce titre-là, je suis réfugié politique en France. أنا مانيش حراق. ما رانيش عايش في بارباس avec tout le respect que j'ai pour بارباس ولا ما عنديش باج فيسبوك مخبي موراها داير كاسكيطه ونهضر في الناس. انا عندي ان جورنال واسمه الجيري بارت qui est reconnu par les autorités françaises, qui est domicilié ici en France auprès d'une adresse bien précise en France et j'ai la carte de presse internationale. Je suis membre de l'Union de la presse francophone, donc j'ai un statut ici en France. فهمت يا جماعه؟ ما عنديش مانيش نخدم هكذاك وبرك، مانيش كلونديستان عندي كونت يوتيوب ولا باج فيسبوك واحد ما يعرف بيا يا جماعه. يعني فو بونسي باللي في فرنسا تقدر تجيب غدوه ان شاء الله ترفد على واحد 500,000 اورو هكذاك وتجي جاي نورمال. يعني سوي لوجيك يا جماعه. ميم كي يكذبوا ما يعرفوش يكذبوا يا جماعه. اون فرنسا كاين مسيو ماكرون، ما كاينش مسيو تبون ومسيو زغماطي وشنقريحه وبقوق وجنرال يوسف وجنرال العموري ولا لابوبي ولا جنرال بومبيست. هنا كاين ماكرون جونكا بريمي مينيستر، كاين هنا دوبون موريتي سي لوي كي مينيستر دو لا جوستيس. هنا سي ان ايتا سيريو. لا فرنسا est une puissance mondiale, est une démocratie, un état sérieux avec des lois. En France, tu ne peux même pas recevoir 1 000 euros via un compte bancaire si tu ne peux pas le justifier. C'est-à-dire un euro doit faire le compte bancaire تاعي en France. ما نقدرش واحد يبعث لي 1000 اورو لو كان ما نجوستيفيش منين جاو هادو 1000 اورو. هنا ما كاينش لا باد ولا بيانا ولا لا بنك دالجيري بالمعارف تخرج دراهم اللي تحبهم يا جماعه. يعني دوك في بالكم ولد قدور يجي يبعث لي من قطر ولا من عمان ولا من دبي يبعث لعبدو السمار 500,000 اورو ولي فرونسي ما يقولوا والو. لا يعني حاجه مليحه يضحكوا برك يا جماعه. طلعوا شويه المستوى. ما تقدرش ترفد 500,000 اورو ديريكتومون من عند واحد يبغى ولد قدر ولا ولد حليمه ولا ولد ما على باليش ولا مايكل ولا شوماخر. سو ني با بوسيبل، سا مارش با كوم سا اون فرونس. هنا ما كاينش النهار. هنا يا جماعه لازم ترفعوا المستوى. هنا رانا في دوله اوروبيه. هنا يا جماعه ان فيرمون راني نقول لكم سوسيتي جينيرال بي ام بي ميم لي بونك اون لين ميم لو كونت نيكال. هنايا لو موندر فيرمون تي دو لو جوستيفيي. يعني 500,000 اورو هذا من تجيبني على كل حال. منين راح تجيبني انا من 500,000 اورو هذا؟ ما تمسخروش بالناس يا جماعه. يضحكوا عليكم الناس، يضحكوا عليكم الشعوب. كيشوفوا باللي لا بريس الجيريان تهدر هكذاك برك 500,000 اورو تجيك هكذاك برك.
هذه امبوسيبل. وكيفاش تجيب 500 يورو تجي ترفدها بشكاره طالع هكذا هنشوف بابا نويل طالع انا بشكاره 500 يورو جايز على لي شونزيليزي. حاجة انا مانيش نخدم دون ان ريستورون في مونتخوي ولا انا راني جورناليست افيك ان ستاتيو جي لي بابي ريفوجي بوليتيك عندي ان كادر عندي حقوق وعندي واجبات والدولة هذه عطاتني حقوق وعطاتني واجبات. ما تقدرش يا جماعة دي جور لون دومان يجيني ان فيرمون دو 500 000 يورو سون جو بيس لو جوستيفي ولا سون جي ان بروبليم مع لا جوستيس. هنا فرنسا البريمي مينيستر ما سلكش فيون يا جماعة فيون فرانسوا فيون حاسبوه على دي كوستيم. ما أدراك مسك الوزير الأول تاعهم ما أدراك المواطن الجزائري كيما أنا عبد السمار يفا روسيفوار 500 000 يورو يفا با سو روتروفي دوفون تريبيونال فرونسي. حاش معنا نوبليس رفعوا المستوى. الحكاية هذه وعلاش سون بانيك. أنا نقول لكم لا بروميير بانيك سي لارتيكل كي ايتي كي لوغا في مال بارابور او رونسينيومون اكستيريور بارابور او جينيرال يوسف وجماعته. وانا ما عنديش مشكل مع يوسف ما عندي مشكل مع يوسف مع عبلاني مع عنتر. انا مشكلتي مع الجيري بلادي اللي رحت وخليتها باسكو تحقرت باسكو دخلت للحبس وخليت ولادي وخليت لا فامي تاعي وخليت الناس مبلوكين اكسيتيرا. انا حقروني جيت لهنا ما جابنيش الخير. انا ماذا بيا كون راني قاعد في بلادي خدام اكسيتيرا الله غالب بلادي حقرتني جيت باش بلادي النظام تاع بلادي حقرني. هما قلقهم la véracité de cette information. Parce que si cette information n'était pas vraie, il n'y aurait pas eu autant de tempêtes médiatiques. La deuxième chose qui leur fait paniquer, c'est que Algérie part, effectivement, nous sommes en train de travailler sur un projet de créer une chaîne internationale, une chaîne d'information internationale. Mais si uniquement qui va porter sur l'Algérie, l'objectif d'Algérie part est de créer une société sur laquelle il est en train de travailler, pour créer une chaîne d'information régionale, à savoir maghrébine et africaine, et cette société aura un fonctionnement clair et transparent, avec une levée de fonds, avec des associés, des partenaires, avec un fonctionnement le plus professionnel possible. وهنا يا جماعة ما تقدرش تحل شركة في فرنسا وتجيب شكارة من الإترونجي. هنا ممنوع. هنا دولة يا جماعة. هنا ما يديروش الشمامي ما عندهمش ما عندهمش النسيم ما عندهمش زغماطي وبروكور تاع شراقة وجنرال عرعر ولونيسا خالد خليفة. هنا دولة. حنا الشركة هذه مع من راح نديروها؟ حنا الجيري بارت راح نديرو اون لوفي دو فون. افيك اون لوفي دو فون واش معناتها اون لوفي دو فون؟ معناتها nous allons créer une société, nous allons voir des fonds d'investissement internationaux, ولا préparer un appel aux dons pour collecter des dons. Maintenant, on va essayer avec des dons ou des fonds ou en association avec des fonds d'investissement internationaux parce que l'Algérie part il a un rayonnement. Nous sommes très lus. لازم تعرفوا يا جماعة نعطيكم الأرقام parce que des fois je ne vous rends pas compte. يعني des fois j'essaie même à chaque fois j'essaie de vous rendre hommage. Algérie part يا جماعة malgré la censure du régime algérien, nous sommes lus par 65 000 lecteurs par jour sur le site 65 000. Entre Facebook et YouTube, nous sommes vus par plus de 4 millions de personnes par mois. 4 millions de personnes plus 65 000 chaque jour. C'est une communauté qui est importante. Malgré la censure, malgré l'exil, malgré les problèmes personnels, malgré tout, Algérie par se maintient. C'est vrai que nous avons un projet qui sera professionnel, qui sera totalement professionnel. وانا جماعة اليوم ما نسحق ني ولد قدور ني ولد عيشة حنا راني معروفين يا جماعة. هنايا كاين des fonds d'investissement, il y a des partenaires, il y a des groupes internationaux qui s'intéressent à l'Afrique, qui s'intéressent à l'Europe, qui veulent se lancer dans des nouveaux projets. Les médias communautaires, les médias régionaux, parce que la place de l'information panafricaine, l'information panamaghrébine, il y a un manque criant. En France, le marché publicitaire la communauté musulmane راهو يسوى 5 مليار دولار 5 مليار دولار. يعني انا الجيري بات كي ندير تلفزيون ان شاء الله عندي لي بوكس ما نسميهاش الجيري بات باسكو سخا با l'Algérie elle ne constituera qu'un axe majeur, qu'un sujet parmi tant d'autres, mais il sera un sujet important parce que l'Algérie est un pays important. حنا كي ندخلوا غير في لي بوكس كاين حنا عندنا اسافر كاين فري اكسيتيرا. Si j'arrive à avoir une bonne audience, si j'arrive à avoir 4 millions de gens qui me regardent sur la télé, comme ils sont en train de me regarder en ce moment avec sur internet, je peux avoir de la publicité le plus normalement possible. Et le gâteau, il est énorme de 5 milliards d'euros. كاين يقول لك oui des partenaires, هذا لوك مسكين ما يقدرش même pas باسمه. Oui des partenaires. Des partenaires ça peut être des agences de com, des fonds d'investissement,
des Algériens qui vivent à l'étranger, des hommes d'affaires autres qu'algériens, des sociétés internationales de création de contenu, de marketing digital, qui investissent. Il n'y a pas que l'Algérie dans la vie. ايش مع الناس مخلوعين باللي كيفاش هذا الشاب الجزائري اللي في عمره من 40 سنه، في عمره 36 سنه على كل حال، راح يقدر يدير تلفزيون بلا ما يسم، بلا ما يعيط لالجيري، بلا ما يسحق الدي ار اس، بلا ما يسحق الاخر. ما ايش معانا؟ انا ماشي حابب حناشي ولا انيس رحماني. انا قريت في مدرسه فرنسيه، انا خريج المدرسه الفرنسيه. Je suis diplômé de l'école française. J'ai fait des écoles supérieures de journalisme en France. Je me suis frotté aux journalistes français les plus respectés, les plus respectables. J'ai fait des stages dans des gros médias français. Dans des gros médias français. انا مانيش هنا باش نولي كيما انيس رحماني يصدقوا عليا ولا ما نسحقش l'Algérie. يا جماعه انا l'Algérie c'est mon pays de cœur. C'est mon pays. Je n'ai pas à marchander avec l'Algérie. واش من دراهم كاين في الجزائر؟ l'Algérie راهي اون كريز. l'Algérie ما كاينش دراهم، ما عندوش ميم با باش يشرو تيست دو ديبيستاج، يروح يديروا شان انترناسيونال يعاونوا دراهم. ما تمسخروش، ما تمسخروش بالناس. احنا عندنا هنا يا جماعه، هنا انسان il faut travailler. Moi j'étais aux États-Unis, on m'a appris une chose. Seul le ciel est à limite. تقول لي كيفاش راح تجيب دراهم؟ راح تجيب بارتنر. وعلى فيسبوك باش بدا ما جابش دراهم، وعلى لي زابليكاسيون اللي بداو كيما اير بي ام بي اكسيتيرا ils ont tous galéré. On a tous commencé par une petite start-up، وهذه لا ستارت اب يا جماعه نديروا يا جماعه نطلعوا بها بشويه، ومن بعد on va appeler à des fonds. On va demander de l'argent, on va demander des prêts, il y a plusieurs manières de chercher les financements. L'Algérien, il a un défaut. Il pense pas à l'idée. Quand il se lance dans un projet, il pense à l'argent d'abord. Tu penses pas à l'argent d'abord, tu penses à ton projet. Hna نديروا شركة في فرنسا هنا OBI. Déjà عندي une association. كيفاش راهو عايش Algérie Part. Algérie Part, il a une association. Nous avons une association qui nous garantit de travailler parce que nous sommes en France. Nous avons des obligations. انا ماشي دولة الكرتون، ماشي نروح بحال سيت انترنت وهدر. حنا الحمد لله toutes les affaires. Moi j'ai pas eu peur de la justice française. انا ما جاوش حكموني من برا وداوني بالسيف تريبونال. انا عيطوا لي تريبونال، رحت j'ai gagné toutes mes affaires en France. Algérie Part n'a perdu aucun projet en Algérie. En France plutôt. Algérie, en Algérie on a tout perdu, il n'y a pas de justice. Algérie Part n'a pas perdu une seule affaire en France. Tous les tribunaux français, nous avons eu 3 affaires où nous avons gagné. Nous avons d'autres affaires qui sont en cours et je suis confiant. Parce que ici à Jma'a, la justice française elle est indépendante. هنا خويا هاو المقال، سبيت ما سبيتش، هاي لك لا بروف، هاهم لي زيليمون، هاهم لي دوكيومون. صح اخويا روح على روحك. هنا ما كانش كاين دي دروا دي دوفوار. هنا كي ندخل تريبونال فرنسي، هنا quand je rentre au tribunal de Nanterre, quand je rentre au tribunal de Fontainebleau, quand je rentre dans n'importe quel tribunal français, je rentre avec quiétude, avec sérénité. Parce que يا جماعة ça sera كيفاش يقول لك ça sera على بالي بلي حقي ما ينداروش. Maintenant نعاود نولي لا كيستيون فينانسيير. خونا نسيم يقول لك رامي لي زاكسيونير ça sera pas indépendant. Non, لازم تفهموا حنا لو موديل تاعنا وشنو هو. Quand je dis ramener des actionnaires, ça ne veut pas dire بلي seront actionnaires du média. حنا لو موديل تاعنا كيما ميديابارت. حنا ميديابارت واش داروا؟ Algérie Part s'est inspiré de Mediapart. Je le dis, je l'assume, ça a été une fierté pour moi de connaître Edoui Plenel et d'apprendre de son parcours. حنا واش راح نديرو؟ حنا راح نديرو une société de rédaction. C'est-à-dire que les journalistes d'Algérie Part seront actionnaires et propriétaires de ce projet. Cette société de rédaction, elle sera toujours majoritaire et elle sera toujours maîtresse de la ligne éditoriale. En contrepartie, le financement en France, على بالكم بلي كاين le financement participatif. On va faire des dons pour le financement participatif. On va faire des crédits ou là auprès de fonds d'investissement. Ça, c'est pas, ils seront pas majoritaires. Ce qui va les intéresser, est-ce que le projet fait دراهم ولا ما فيش؟ est-ce que دراهم كيسلفوهم لك ou là quand ils vont investir dans ce projet, est-ce qu'il y aura une plus-value, est-ce qu'il y aura l'investissement va être remboursé ou là. C'est aussi simple que ça. Nous sommes dans un créneau qui est le journaliste, qui est le média communautaire. Quand je dis communautaire, ça ne veut pas dire communautaire que pour les Algériens. En Europe, il y a la communauté africaine, il y a pratiquement plus de 18 millions d'Africains. Il y a ici encore tous les pays africains qui sont représentés en Europe. Il y a un marché énorme. Il y a l'Algérie, elle est sous-développée économiquement. Il y a des pays, l'Afrique de l'Est, le Kenya, l'Éthiopie, il y a une poussée économique, il y a des marchés publicitaires. Les médias qui parlent de l'Afrique et qui parlent du Maghreb ne sont pas énormes, ne sont pas nombreux. Le projet,
هما سمعوا بلي الجيري بارت راهو يدير في لي فيديو عنده ان بتي ستوديو ما يديش دراهم من عند دوله جزائريه ما يعيطولوش الناس يجيبوا له شكاره تاع 20 يورو في القهاوي ولا في مونتخوي دون ان ريستورون في مونتخوي ما عندوش ناس بحركات ما عندوش علاقات مع حركات سياسيه يعني ان ميديا انديبوندون ils ont tout simplement paniqué بداو يخرطوا او هذا هو القدو المدلوسن مع الاول قال لك تحكوا تمد الدراهم ياك تحكوا تدخلوه للحبس ياك تحكوا تاكو دخلتوه الحبس وما كاين حتى واحد يراوضك ياك تحكوا ما هو في الحبس خلاص ماهوش ما هو يمد حتى واحد ما عليناش ومن بعد قال لك وتقدر ماهوش عاير مرمي كاع عنده مشاكله ومن بعد قال لك لا بوشوارب ومن بعد كل نهار راهم يجبدوا واحد يمد الالجيري بارت باسكو علاه باسكو الجيري بارت leur fait peur parce qu'Algérie part il est professionnel حنا جماعه nous allons lancer la chaîne on va faire une conférence de presse nous allons faire des communiqués هاي ديك مع من درناها لا شين هاي ديك شكون اللي داخل فيها ها مليك لا لين ديتوريال تاعها ها مليك اكسيتيرا tout sera transparent parce que là la loi en France de toute façon en France tu ne peux qu'être transparent شكون الشركه هذه شكون اللي مالكها كيفاش راك ممولها هنا ما كاينش لونساج وخروطو ولا جدعاده الجزائريه هنا يا جماعه tout est clair حنا on va transparent يا خويا انا je vais être transparent j'irai encore plus loin Algérie part pourquoi pas va faire une levée de fonds où ses propres lecteurs seront associés dans l'entreprise d'Algérie part comme il a fait le monde diplomatique il y a la société des lecteurs du monde diplomatique qui est actionnaire du journal où les lecteurs peuvent avoir des actions donc nous avons un modèle qui existe. Et il suffit pas, il faut être milliardaire pour faire les médias. Non, tu peux ne pas être milliardaire et faire les médias. Tu peux être un simple média sérieux, avec des lecteurs qui suivent, avec des investissements, du financement participatif, ou là du financement classique, genre des fonds d'investissement, des banques d'affaires, des agences de communication. Il y a des agences de communication en Europe, il y a un budget annuel, en échange, ils te placent la publicité pendant une année. Il y a mille et une manières d'être financé en Algérie, alors d'être financé en Europe. En Europe, en faisant un média, ما راناش en Algérie. حنا في دولة متطورة الحمد لله. لا غدوك أنا لقيت روحي في فرنسا. هكذا لقيت روحي في فرنسا. Je suis en train de m'adapter aux lois françaises. Je suis en train de m'adapter aux lois françaises et je suis en train de dire et d'expliquer que voilà comment je vais évoluer à l'avenir. Voilà comment je vais évoluer à l'avenir. Donc tout sera transparent. حنا malheureusement يا جماعة واش نقولوا les lecteurs تاعنا مرحبا بكم. Toutes vos questions seront les bienvenues. Les questions que vous حنا ما نقدروش on peut pas répondre à tous les on peut pas répondre à toutes les insanités et les mauvaises rumeurs ou à toutes les jalousies. Donc يحبب comme le jeune indépendant من التسعينات ما عندوش 0,1% des lecteurs d'Algérie Part. داك لو بوبليسيتي كهضرت عليها اليوم والخبر مسكين راه ملي مات ورتيلاني ملي مات لي فونداتور تاع الخبر واش ولا الخبر راح فيها كاع ولي بارتين وكاع خروط هادو يا جماعه تفهموا بلي dans le milieu du journalisme algérien il y a beaucoup de jalousie. Il y a des gens qui sont âgés de 60 ans, de 70 ans, مساكن قعدوا 30,000 دينار خالصين قاعدين ما عندهمش ميم با لوجمون يشوف مسكين ان جون طلع لفرنسا سلك نجاحه وعايش مليح راح يدير بروجي راح يطلع به اكسيتيرا يغيروا يقول لك هذا كيفاش دار هذا ما يحملوهاش دونك حنا يا جماعه ما on n'est pas là pour répondre aux rumeurs حنا خدمتنا سي الجورناليزم انا نعرف حاجه يا خويا اذا عندكم اون بروف باللي عبد الصمار a touché de l'argent qui est sale روح لي تريبيونو فرونسي يا خويا كاينين en France عندك الاورغانيزم اسمه تراكفين عندك لي زامبو دوله يعني لو كان شافوا بلي دي الدراهم كان انا ما عندي ستاتيو انا مانيش حراق يا جماعه باش تفهموا avec tout le respect que j'ai pour les حراق انا ما جيتش انا j'ai un statut j'ai des papiers j'ai les papiers je suis reconnu auprès des autorités françaises je suis connu auprès du Quai d'Orsay je suis connu auprès de l'Élysée ما يعطوكش لو ريفوج بوليتيك في بلادهم لو كان ما داروش عليك لونكيت هذه باينه donc l'Algérie si elle va donner le refuge politique à un opposant qui vient du Tchad si elle va pas lui donner son refuge politique si elle ne fait pas une enquête sur lui يا خويا اللي عندكم بلي انا سرقت ولا ديت حاسبوني قدام لا جوستيس انا جافرونت لي جوج انا رحت انا tous les procès en France رحت et j'ai gagné tous mes procès
يا خويا روحوا تربحوا كونتر موا دون ان بروسي وبروفي باللي انا جي توشي 500,000 يورو هذا من ولد حليمه ولا ولد قدور ولا ولد كليبه ولا ما على باليش حتى كاع خروطو. انا كون جو بار افيك دوكيومون. انا كي قلت لكم اليوم جنرال غالب القصير لومبافير اللي خدام معاه واسمو عمر بن عبد الله، ها واش عنده، هم لي زوتيل، هم لي زابارتمون، هاي لا رو، نعطيكم افيك ديتاي افيك بريسيزيون. C'est ça la différence entre le journalisme de qualité et le journalisme de pacotille, le journalisme des toilettes. اللي راهم يهضروا عليهم يديروا فيه اليوم في الجزائر qui ne sont pas reconnus. هادو مساكن لي جورناليست الجزائريين يقعدوا في جون انديبوندون وكذا، الميور فيهم يخلص 4 ملايين، سيدير 100 اورو. يعني 100 اورو يعني حنا واش ناكلوه في فرنسا في سمانه هو ما ياكل مسكين يقعد يخدم حمار كي شهر كومبلي باش يخلصوا. دونك حنا on n'est pas là pour se comparer à ce niveau-là ou là pour leur répondre. Nous ici il y a des normes auxquelles nous sommes convaincus. Après on peut se tromper. L'affaire MLDZ غلطنا في un côté طلبنا سماح. On n'est pas infaillible. جماعة CNN وغلطت، لو موند ويغلط، فيغارو ويغلط، ميديابارت ويغلطوا، سودوش سايتونغ بي بي سي ويغلطوا. ما دراك راجيني بارتو اللي عبدو السما. لو جورناليزم ني با اون سيونس اكزاكت. باش تفهموا مليح يا جماعة، لو جورناليزم ني با اون سيونس اكزاكت. كونت اون سو ترومب اون ريكوني. نغلطوا يا خويا اسمح لنا غلطنا. سي تو. Nous ne sommes pas parfaits, mais nous sommes perfectibles. هاي لا ديفيرونس. هاي ديك لا ديفيرونس يا جماعة. وهنا encore une fois il y a une justice indépendante. ما كانش ان بروسي. عبالكم اون فرنسا كنت ما اذا ما عندكش لي موان باش تجيب افوكا، فرنسا تخلص لك افوكا. سا سابيل لاسيستانس جوديسيير. فرنسا تخلص لك ان افوكا، لا تبعت لهم ورقه تقول بلي انا جماعه ما عنديش، راني ريفوجي ما خلص مانيش نخدمها وراني كذا راني كذا، يخلصوا لك افوكا، يعطوا لك حقك والجوج يسمح لك وتو سخا با. هنا اون فرنسا على بالكم كومون سا مارش. يعني عيب نشوفوا اليوم خونا خالد راني ولا غير جاتني دمعه في عيني. والله يا جماعه كي نشوف انا خالد راني اليوم كومون جو لي كوني تقطع لي قلبي. مسكين كادافيريك شيتيف، مسكين ما ناطلو الموسطاش تاع العربي بن مهيدي يعني يردوه مسكين حتى انه راح يموت. ما فهمتش واش صرالو. دخل كي السبع، دخل كي السبع الحبس. مسكين راهو كي الحشره ردوه. ربي معاهم لا فامي تاعو. سا ما في مالو كور، سا ما في تري مالو كور. هنا en France يا جماعه كاينه اون لوا. بالكم سي كوا لا ريغل. لو جوج n'a pas le droit de condamner un journaliste que s'il y a réellement une preuve sérieuse باللي جورناليست عدى على الاخر. انا جي فو فوار كومون لي جوج فرونسي مون بارلي. جيتني الدمعه يا جماعه والله العظيم يا جماعه تجيك الدمعه كي تشوف يعني جوج فرونسي وي مسيو سي كوا يسمع لك يقرا لك اكسيتيرا اكسيتيرا. هذا هو لا سيتوياسيون. هنا لا ديفيرونس. هاي لا ديفيرونس. خالد راني لو كان جانا في فرنسا كانوا بريزونطاتور دو بي اف ام ولا في تي اف ان. لا غالب جا في بلاد كيما الجزائر حطوه في الحبس. هما راهم غيرتهم يا جماعه كيفاش لو بروجي الجيري بارت راهو يلي توتالمون انديبوندون. وانا نقولها اليوم انا السلطات الجزائريه كي تعيط لي ما نسحقش دراهمكم. جو ني با بوزوان دو فوت ارجون. L'argent que vous voulez avec lequel vous voulez acheter les médias étrangers, allez avec cet argent acheter des tests de dépistage PCR pour les Algériens. Allez leur acheter, allez donner des salaires et des subventions pour les travailleurs qui n'ont pas été payés pendant le coronavirus. Avec cet argent avec lequel vous voulez nous acheter, allez روحوا عاونوا الفقراء والزواولة. انا ما نسحقكمش. انا اصلا ان شاء الله نخدم بعرق جبيني وندير ان جروب ميدياتيك كي سولا بوركوا با ان امبير ميدياتيك وانا نروح نعاون بلادي ماشي بلادي اللي تجي تعاوني. نو نافون با بوزوان. حنا دابور سي انتردي اون فرونس دافوار ان فينونسمون ايترونجي باش نتفاهموا مليح. ما نقدرش انا ندير شركه في فرنسا ويجيني فيرمون من اي دوله اخرى. ما نقدرش. يفو فريمون جوستيفيي. لازم تفهموا يا جماعه لي بون كونفرنس تحل ان كونت بونكير. ما تقدرش يا جماعه tu peux pas recevoir 1000 اورو. لو كان تقول لهم هذو 1000 اورو منين جاو؟ يعني لو كان ندير شركه في فرنسا نقول لهم عطاهم لي ولد قدور. ها ما كونوا واقعيين. ولا نقول عطاهم لي ضحكوت ولا بوشوار ولا عطاهم الدوله الجزائريه. Ça ne peut pas marcher comme ça. Quand on veut faire ce genre de pratique, وين تروح؟ اقعد حرك. راك في مونتري، راك في بارباس، راك في البيبليك، دير في لي لايف في الفيسبوك وترفد دراهمك بالشيبات اكسيتيرا ودير. هذيك وي. Mais quand tu veux faire un média sérieux et professionnel avec une chaîne conforme, il y a des chartes éthiques يا جماعة. N'est pas journaliste qui veut. N'est pas journaliste qui veut. باش نتفاهموا مليح. N'est pas journaliste qui veut. ماشي من هبة ودبة يولي journaliste.
لازم هنا كاين قوانين. Un journal qui est le journal indépendant n'aurait même pas pu exister en France ou dans n'importe quel pays qui est structuré ou qui existe. أغلبية الساحقة, la majorité écrasante des journaux algériens qui existent actuellement, si on était dans un pays sérieux et efficace, ils n'auraient jamais pu exister. La preuve, je peux vous sortir des milliers d'exemples. Hna Algérie, on fait des enquêtes, on fait des révélations détaillées, on cite les noms, on donne les visages, on donne les documents. Attendez, un seul média algérien qui a donné autant de documents que nous. Attendez, un seul document, attendez n'importe quoi, qui a pu les médias en 20 ans, ما خرجوش في 20 سنه. الصحافه الجزائريه ما خرجتش واش الجيري با خرج في 3 سنين. ممكن الغيره، التمسخير، لي رومور كيما جينيرال بوزيد يوسف. عندك مشكل مع عبدو سمار، روح ضرب مع عبدو سمار. ماوش وانا ولا كون حبيت نضركم هاني نضركم، هاني نقدر نخرجكم واحد الدوسي ولا غتنضروا تاع الصح. مانيش حاب نضر الاجهزه الامنيه باسكو البلاد راهي في ليبيا وكذا والمصيبه وهذا ما بقى والو يا جماعه. Je n'ai pas envie de détruire les institutions de mon pays. Nous, quand on critique, parce qu'on a envie que les institutions de notre pays évoluent. حنا يا جماعة الجيري ما درناش ان سيت انترنت نديرو فيه دي ايماج بورنوغرافيك ونديرو فيه الباي بال. ما خدمناهاش، حنا ما نخرجوش لي فوتو تاع النساء بسترينغ ولا ما على باليش ولا دون دي بوزيسيون سيكسويل ولا هذه ما نديروهاش. حنا نو سوم ان ميديا سيريو. Nous avons diverses manières de se faire financer. La version, nous pensons à l'abonnement. Nous n'écartons pas la possibilité de demander un abonnement à nos lecteurs, parce que l'information elle a un coût, nous allons le faire. Nous allons avoir le financement participatif, qui est une forme de financement importante dans un pays comme la France, pour les PME, PMI ou là pour les startups. Ça marche énormément. Il y a des projets qui sont passés par le financement participatif, l'Idjabou, plus de 1, voire 2 millions d'euros. Allez, 500 000 euros à des maquillages. Nous allons parler des levées de fonds auprès de fonds d'investissement, auprès de banques d'affaires, auprès d'agences de marketing et de digital et des agences de communication qui s'intéressent au marché africain et au marché maghrébin. Il y aura un business plan, je veux construire un média les lecteurs algériens, Inch'Allah. Il y aura une société de lecteurs d'Algérie Part. Il y aura une société des journalistes de la rédaction d'Algérie Part qui seront actionnaires. Donc tout va se faire dans les règles. هما مقلقوهم كيفاش هذا الجيري بارت يخرج لنا اليوم بري دوكيومون غدوه ان شاء الله في التلفزيون عنده فريكونس ولا عنده تلفزيون ستوديو كبير دوك يبهدلنا ويدير. حنا نخدموا خدمتنا خويا، حنا تغلط تخلص. انا جاني دوكيمون على تبون نهضر على تبون، جاني دوكيمون على عندي اون بروف على جراد نهضر الجراد ونعيط للجراد. حنا نعيطوا لهم يفي با رياجير. شحال من خطره عيطنا لا بريزيدونس والو، شحال من خطره نعيطوا للوزراء والو. اون ايساي دابلي بيرسون نو ريبون. حنا نديرو خدمتنا جوسكو بو. دونك شوفوا تحبوا تخرجوا لي زونجسترمون روحوا، تحبوا تخرجوا تصاور روحوا، تحبوا تقولوا باللي دا دراهم روحوا. ما يبقى في الواد غير حجارو يا جماعه، ما يبقى في الواد غير حجارو. فهمتوا يا جماعه؟ هنا ماشي الامارات، هنا ماشي مصر، هنا ماشي l'Algérie, هنا c'est l'Union européenne, هنا c'est la France, un pays de droit, un pays de loi, un pays de justice, un pays où tout doit fonctionner dans la transparence. Malheureusement, encore une fois, les articles d'Algérie Part dérangent énormément de monde. Ils vont continuer à déranger. Nous sommes fiers de déranger. Et nous allons continuer à déranger. Et nous allons déranger beaucoup. Et il faut que les gens qui sont en train de lancer ce genre de campagne sachent que nous dérangerons énormément. Ou ce n'est que le début. J'ai que 36 ans. نتوما اغلبيتكم عمركم 70 سنه ولا 75 سنه. انا في عمري 36 واش عندي نجوز؟ شوف 36 جوزت الحبس، هربت، حركت، درت كلش، درتهم كاع كما نقولوا بالجزائريه. عندي مازال مينيموم في حياتي 30 سنه وانا نهبل فيكم. خرجوا واش تقدروا ديروا. Je serai toujours quelqu'un de bien élevé qui répondra avec professionnalisme et qui sera prêt à vous affronter devant les tribunaux, mais des tribunaux indépendants. Des tribunaux sérieux, une justice sérieuse. Mais chez la justice du téléphone, ou le khoroto, et celle qui manipule des appels téléphoniques et qui sort des contextes, et celle qui te sort, qui viole ta vie privée, etc.
يا خالتي واش نقول لكم سيتي اون ميز او بوان تاع اليوم. حبينا نحكوا لكم شويه على لي بروجي تاعنا، حبينا نحكوا لكم شويه على نوتر ميثود دو ترافاي. بزاف منكم vous nous avez posé des questions. راكم فهمتوا علاش l'article qui nous a dérangé c'était celui qui est le malaise au sein du renseignement extérieur. Le projet d'Algérie part de faire une télé est en train de déranger des gens. واش نقول لكم c'est la vie. La recette de la gloire, c'est ça. Si tu as beaucoup d'ennemis, عرف بلي tu es sur la bonne voie. هذا واش نقول لكم يا جماعه، ونعطيكم رونديفو ان شاء الله. وساشي كو يورا توجور دو لا ترونسبارونس. مرحبا بكم اللي حاب يجي يطرح اسئله على الجيري بارت كومون ترافاي، مرحبا به مرحبا به. Il n'y a aucun problème. Nous sommes totalement transparents. Merci beaucoup يا جماعه. الله يكون في عونكم. J'aurais aimé vous parler d'un dossier stratégique, économique ou social. On y reviendra, Inch'Allah, demain, avec d'autres dossiers, d'autres révélations. Les séries Tanata, les décryptages se poursuivent. Les reportages Tanata, long format se poursuivent. Les reportages en vidéo, les révélations en vidéo se poursuivent. Où nous sommes toujours là, Inch'Allah, on va gagner beaucoup d'argent, vous serez tous avec nous, et cet argent nous allons l'utiliser non pas pour acheter un appartement à Neuilly-sur-Seine, mais pour développer un vrai média qui parlera de la vraie Algérie, un média qui parlera à tous les Maghrébins pour les unir, un média qui pourra parler à tous les Africains à leur intelligence. Moi je dors tranquille, je dors très tranquille. Et combien d'entre eux sont prêts à dormir? En tout cas, je pense pas qu'ils dorment tranquille comme nous. أعطيكم في عونكم يا جماعة. نتلاقاو غدوة إن شاء الله dans d'autres lives. مرحبا بكم، بقاو على خير.